ئەتىگەنلىك ناشتىغا ئوزۇقلۇق قىممىتى ئىنتايىن يۇقىرى بولغان تۇخۇم پوشكىلى قىلىشنى ئۆگىنىۋېلىڭ. ئېتىش ئۇسۇلى ئىنتايىن ئاددىي، بىرلا كۆرسىڭىز ئۆگىنىۋالالايسىز. ئاۋۋال ۋىدېئودا كۆرسەتكەن بويىچە پەمىدۇر سەۋزىنى ئۇششاق چانىۋالىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۈچ تال تۇخۇم ھازىر چاناپ تەييارلىۋالغان پەمىدۇر سەۋزىلەرنى ئۈستىگە سالىمىز. ئۇنىڭدىن كېيىن 1 پىيالە ئۇن سالىمىز. ئۇنىڭدىن كېيىن تەخمىنەن 2 گرام ئەتراپىدا تۇز سېلىۋېتىمىز. ئۇنىڭدىن كېيىن 2 پىيالە ئەتراپىدا سۈت قۇيۇپ تەكشى ئىلەشتۈرۈۋالىمىز. دىققەت قىلىدىغان ئىشلار، ۋىدېئودا كۆرسەتكەن بويىچە 5 مىنۇت ئەتراپىدا توختىماي ئىلەشتۈرىمىز. مۇشۇ ھالەتكە يەتكەندە بولدى قىلىمىز. مۇشۇ ئارىلىقتا تۇيۇقسىزلا ئىشىك چېكىلىپ قالدى. ئىشىكنى ئاچسام سىڭىللىرىم كەپتۇ. قارىسام قولىدا يەشىك. بۇلار شۇنداق ئالدىراش كىرىپ يەشىكلەرنى ئاختۇرۇپ كەتتى-دە، بۇ نېمە ئىشتۇ دەپ بېشىدا قاراپ تۇرۇپ كېتىپتىمەن. تالدۇرۇم باركەنغۇ. ۋاي، ئاتايتەن ئاچچىق لاتيونىمۇ تالدۇردۇڭلار دەيلى. نېمىنىڭكىكەن بۇ؟ شىمشىم لاتيا. شو تالدۇرۇم باركەن تېخى. قانچە خىلكەن بۇ؟ ئىككى خىل. ۋاي، ئىككى خىلكەن، ۋاي، ياپقاي. ۋاي. ئىشەنچلىك شىمشىم ماركىمىزدا چىقارغان ئاچچىقلىرىمىز بولسا دۆلىتىمىزدىكى دەرىجىدىن تاشقىرى چوڭ دەپ قارالغان زاۋۇتلاردا ئىشلەنگەن بولۇپ، خاتىرجەم ئىستېمال قىلسىڭىز غەزەپ بولىدۇ. ئىشلەتكەن خام ئەشيالىرىمىز بولسا ئۇن، تۇز، ئىمپورت قىلىنغان دادۇر يېغى، تەم خۇرۇچلىرىدىن باشقا ھېچقانداق نەرسە ئارىلاشتۇرمىغان. شۇڭا خاتىرجەم ئىستېمال قىلسىڭىز بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ قانداق ئىشلىنىپتۇ دەپ سوراپ قويغىنىمنى بىلەرمەن، مۇشۇ يەردە بولدى. شىمشىم لاتيو دېگەننى ماختاپ ئۇچۇرۇۋەتتى. بولدى، شىمشىم لاتيونى قويۇپ، ما تۇخۇم پوشكىلىمىزنىڭ ئاخىرىنى ئېتىپ كېتەيلى. ۋىدېئودا كۆرسىتىلگەندەك تېگى تۈز كەلگەن تاۋا قازىنىمىزنىڭ تېگىنى مايلاپ، ۋىدېئودا كۆرسەتكەن بويىچە بىر چۆمۈچ ئەتراپىدا ھازىر تەييارلىۋالغان تۇخۇمنىڭكى قىيامىنى سېلىپ، ئۈستىگە ئازراق قارا كۈنجۈتلەرنى سېپىۋەتسەك تېخىمۇ يېيىشلىك بولۇپ كېتىدىكەن. قاراڭلار، رەڭگىنىڭ شۇنداق چىرايلىق چىقىپ كەتكىنىگە. ئوزۇقلۇق قىممىتى ئىنتايىن يۇقىرى بولغان تۇخۇم پوشكىلىمىزمۇ تەييار بولدى. ئۆگىنىۋالدىڭىزمۇ؟